السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، على فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بدأ أعوذ بالله من الشيطان الرجيم، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال الله تعالى في مقام آخر، ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وقال النبي صلى الله عليه وسلم، المسلم من سلم المسلمون من لسانه ويده، والمؤمن من أمنه الناس على أموالهم ودمائهم، أو كما قال عليه الصلاة والسلام، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الهدن إذا شئت سهلا. اللهم أعط نفوسنا تقواها وزكها، أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم اخفنا بحلالك عن حرامك، وأغننا بفضلك من سواك. اللهم مغفرتك أوسأ من ذنوبنا، ورحمتك أرجى عندنا من أعمالنا. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات،
والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين قران چھوئی موت پانو پتلار آخر قران چھوئی موت پانو پتلار آخر سرٹ وت سیل بخ یت تار آخر سرٹ وت سیل بخ یت تار آخر قدر زانان چھیتی مقبر سجاویت قدر زانان چھیتی مقبر سجاویت گژھان چھن کانت پت بیدار آخر گژھان چھن کانت پت بیدار آخر چرٹ وت سیل بخ یت تار آخر سجاوان چھکس مخمل روب خانن سجاوان چھکس مخمل روب خانن ینورو زیچ قبر بار آخر ینورو زیچ قبر بار آخر جوانا وسروی منظر کارن جوانا وسروی منظر کارن ینورا پتم گفتار آخر ینورا وی پتم گفتار آخر سرٹ وت سیل بخ یت تار آخر یمن اوس ناو کرمت شیر جبار یمن اوس ناو کرمت شیر جبار تمن تے آ سوران لکچار آخر
تمن تعاو سوران لکچار کر تو چھوگا پھلت پھیران پوش باغن کرین تھپ سے سک رک ناکھر کرین تھپ سے سک رک ناکھر چرٹ وط سیل بک یت تار خر قران چھی موت پانو پتلار خر واجب الاحترام صدر محترم جمعیت اہل حدیث تحصیل ڈورو دیگر نظمائے تحصیل جمعیہ سامین محترم و مکرم اللہ بدرگ برتر سندین بے شمار حمد و ثنا تو حمد و تعریفن سوت درود و عدمت درود و رحمت برذات مقدس مطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار شاء اللہ تعالی توفیق بخشن اشیمن دینی مجالسن اندر پنن شمولیت لادمی بناو اک سوال آس سارنی ہندن ذہنن اندر یم لحظات و لمحات آرگنائز کرنس پت کن کیا اغراض تو کم اہداف تو کم مقاصد چھ آرگنائزرن تو پارٹیسپنٹن یعنی انعقاد کرن والن تو شرکا حضرات یہ لیس ات سوالش کتاب سنت چ روشنی اندر جواب ثارن تچھس کیا نقاط گسن واضح تو ایا گڈنک نقط چھو یمو لحظات و ذریع ساری یچن پنس پانس بخچن اجر و ثواب نمبر اک نمبر یمو لمحات و ذریع یچن پنس پانس کرن اصلاح نفس نمبر ترے یمو مجالس و ذریع یچن حاصل کرن معرفت رب نمبر چور یمو لحظات و لمحات و ذریع یچن حاصل کرن حصول علم نمبر پانچ یمو لمحات و ذریع یچن پنن پان کرن داخل جنت نمبر شہ یمو اجتماعات و ذریع یچن پنن پان بچاون آزنار جہنم یمنی نقاطن اند اند سان لمحات لحظات بسر گسن یہ سون مقصد کن جائی یقرود سبائی مسائی یا درود یا پارٹ ٹائم اجتماع منعقد کرنس کیا دیو ربن کر سورہ آل عمران کے حوالے بیان فرمون فمن زحزح عن النار و ادخل الجنة فقد فاز دوری کیوں مسلمانو ناو پر کیوں مسلمانو ویرنا کیوں مسلمانو گام کیوں تقصب کیوں مسلمانو رب اس چھوانن یس انسان بچاؤن آو آزناری جہنم دینی جماعت اس نجات و ادخل الجنہ بیس داخل آو کرن جنت اس اندر فقد فاز سوئی گو کامیاب تا کامران مگر وہاں کچھ چیز شو اٹھاری ہے ون وَمَا الْحَيَاتُ الدُّنِيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ چھونا یہ دنیاوی زندگی مگر یہ چھو متا ایک طرف پونجی ایک طرف سرمایہ ایک طرف نفع ایک طرف مگر چھو دونک دنو یہ مدیت وہ والیہن اکل مدن دونک یتنو تہی دیو دونک تو ایسا تو جو یہ زندگی اندر کم ہوئی کمی خطر
آخرت خطر سویا سوچو دانا سوچو بینا سوچو چالاک سوچو انٹلیکچول سوچو خیر و بلائی اندر سوچو کامیابی تے کامرانی اندر یم یت زندگی اندر تو کمائیت کم خطر آخرت کے گھر خطر اس پید زانن اما کوم چیز ش آخرت اسمز اکس انسانس نجات دہندہ کوم چیز ش اکس انسانس عذاب دہندہ یہ کر بتائے برکن بیان کوم چیز ش تیم یمو ست انسان بچ آزناری کوم چیز ش تیم یم اکس انسانس ش نقصان واتناون یم اکس انسانس چھ رب العالمین سند غضبک شکار کر کم چیز چھ تم یمن اندر کرباز اک چیز تذکر یس ربن فرمو پن کلام مبین کے حوالہ فرمون ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید سورہ قاف کے حوالہ اے میانو بندو یس تو کلام چھو کرن پن زبان یس تی کت چھو کرن پن دبان یس تی جمل چھو کرن بیان پن دہان ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید یہ جمل تون یہ کلام تون محفوظ کرن خطر ریکارڈ کرن خطر چھو رب کائناتن تھامت فرشتن ہز اخ جماعت یم نیر لوگن یم دور تہ نش ان کل نفس لما علیہا حافظ کراما کاتبین یعلمون ما تفعلون یم سوت سوت انسانس یہ کینسا میان زبان نیرن یہ کینسا تونز زبان نیرن یہ سوری چھتیم بحکم رب کرن تون دس نام اعمال سندر درج یہ سوری تون تمیون کلام محفوظ در دربار حضرت اللہ ونیسا کر جو کوشش یہ تونز زبان تینیری یہ تو نقصان واتنا دنیا سندر تھی تو آخرت سندر تھی کیا دے عرضو کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی ابواب البر والسلہ راوی چھو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانا سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوہ بنیو عرضو کرنا سوالو کرنا نبی رحمت صلی اللہ علیہ وسلم کریو اسباب ان اکثر ما یدخن الناس الجنہ اسوین تو انسانی جسم سندر کم تام چھتیم کم اوصاف چھتیم کسر چر چھسو یس انسان اپنائی تو اکثر گچ یوی اوصافو سی داخل جنہ کم اعمال چھتیم کم اوصاف چھتیم کم کوالٹیز چھتیم کس کردار چھ انسانن منس یس یہ اپنائی یمے اوصاف بنن امسن خطر سبب ذریعہ داخل جنت اکثر انسان کم چیز سے واتن جنت فرمائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچھو گڈ نے کیا فرمو فقال تقوى الله گڈ نے کوس یس انسان واتنائی جنت استام سو گو اللہ تعالیٰ ہس کھوچن اللہ تعالیٰ سن تقوا اللہ تعالیٰ سن بیم اللہ تعالیٰ سن خوف تقوا تہ بوزمت بکرن چھوٹ پٹ ون بہ تقوا گو تم احکامات اپناون یم اللہ تعالیٰ ہن حکم کور تمو کامیو نش پتھ روزن یت منہ کور ربن تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گو تقوا کیا جی تقوا چھ درومت کم من بچن مز کم بس بچن مز پتھ روزن مز ات ون تقوا اخ ہسا واتن اکثریت انسانوں من جنتس تقوا دوم واتن و حسن الخلق بے رت اخلاق رت اخلاق خلق امک جمع گو اخلاق انسان شدائی قسمک تخلیق آگ گئی انسان ظاہری تخلیق بیاک گئی باطنی تخلیق
اگو انسان سن ظاہر بیا گو باطن اور انسان سن باطن چھو سو اگر صاف آسے تک پیو ناو اخلاق انسان سن اندرون یل کلیر آسے پیوریفائی آسے تل پیو ناو امیس یا سن الگ نرم گرم بستر چتراوت ام پچ بارگاہ الہی اس اندر گسن قیام اس رکو ہست سجد اس اندر پانن ذات دیون پیش کر یمن کیا گارو شاس یدعون ربهم خوفا و تمع ام چو رب العالمین اس ام سات عبادت کرن ناد لائن دعا کرن یم گرد پروردگار گس بے دن جہنم نش نجات میں گئے جنت اس اندر دن جائے مسلمان سندھی اجتماع غرض غایت تشو یہ ہے رب گس میں جہنم نش دن نجات جنت اس اندر گسن دن اوے صحاب سب چالاک تم اسی میں سوال کر اس اگر کرو تے اس کے سوال کرو میں کر جو معاف آج جو تو وچھن اس ونو چلے ٹھاس تے میوت کد گو اس ونو تھاپڑا لوی تو چرانی کد گو مولوی صاحب میں ون ہز ات سوال اس ات سوال اس ون میں جواب وہ صاحب سے بڑھن سوال کیا اس کم اعضاء چھ انسانی جسم اس مستیم کم حرکات چھ تیم یمو ذریعے قصرت انسان ان حضوات ناری جہنم اس کیا دو جواب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الفم والفرج الفم آگو یہ اس بیگو شرم زتان چھو تیم اگر نہ یم انسان اس روید ضبط کنٹرول اس مس اگر نہ یم روید انڈر دی انسٹرکشنز آف آلمائٹی اللہ اگر نہ یم روید رب سنین احکاماتن تابع اوس دہانا بے انسان اس شرم گا یم زچیز واتنائن کسرت تعداد اس کو ناری جہنم اس امیک مطلب گو اوسس من چھ زیو اوسس من کیا چھ زیو اوی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن ترمذی ابواب الزہد راویش ابو سعید خدری رضی اللہ تعالی گر گچھو اس بات کھمو آرام تراو صبح وقتو انشاء اللہ وتو نہ فرماون نبی آخر الدما صلی اللہ علیہ وسلم اذا اصبح ابن آدم یل صبح شکارن اولاد آدم فان الاعضاء كلها تكفر اللسان تمام تان چکارن عاجزی ہند اظہار زبان بروٹ کر تمام تان چیون گلز گلت کوشر پوچھ من بو تمام تان چیون گلز گلت کمس نش زبان نش ام پت کیا چھس من اتق اللہ فینا اے زبان سنس بارس من خوز آج دوہس پروردگارس کیا دے فانما نحن بکا اے سار دی تانن ہم دار مدار چھو چا پہ سبن ویتھت چھ ساری جسمک تان گلز گنن زبان اس کس دوہس منز خوز پنیس رب بس سون دار مدار چکے مس پیٹ سیپے فائن استکم تا استکمنا ہرگت سرودک سہی سوری جسم چو سہی وائن آو ججت آو ججنا ہرگت سے آوی کجر تا حجر ہرگت سے ڈجک سوری جسم ڈل ہرگت سے گوی فساد سر سی جسم گو فساد ہرگت سے بنیگ بگی سوری جسم بنیو ہرگت سے کرت نافرمانی سوری جسم کرے نافرمانی ہرگت سے پنی پٹری وسک سوری جسم ویسے پنی اوی اسلاف ونن فرماونس قیمت المرء لسانه گبر تھا جو یاد قیمت المرء لسانه
اکس انسان سند وزن اکس انسان سند ویلیو اکس انسان سند آنر اکس انسان سند پہچان اکس انسان سند ریسپیکٹ یہ کم سے چھو ام سن زبان سے اخ انسان اگر پردنا ہونا اسے یہ شا ہونریبل یہ شا ریسپیکٹیبل یہ شا سیولائزر یہ شا خیر و بلائی ہند مجموعہ یہ شا رت ریسپیکٹ تیل کرزیو ام سن زبان چک یت یہ کلام کرے ام سن گفتار تل تر فکر یہ شا ہونریبل یہ شا ریسپیکٹیبل یہ شا خیر و بلائی ہند مجموعہ کن امس نشو شر کن امس نشو یہ کم تل پرزنا ہوئی ہوتا ہے یہ پرزنائیو تو ام سندھی زبان اگر زبان روز ہے کسی انسان صحیح بعد ایش اخ لفظ نیرن زبان یہ فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امیشن پتہ آسن کیا اخ لفظ نیرن زبان رود امیشن پتہ آسن کیا امیشو غیر ارادی طور یہ لفظ کرمز کانسون دل روچو کانسی کرن کونی جائی غیڈنس کانس کرن کن جائے ہیلپنگ ہینڈ پیش پن دبان سج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ غیر ارادی طور مز پن زبان سو کلام کڑن امیشن پتہ ہی لگن امس جنت کن اعلی درجاتن من جائے دیون پروردگار من چھ ام سی زبان کت کلام نیرن امیشن پتہ آسن کی فرماون یہ جہنم کس اکس تا واسطہ یہ جہنم کس سکست آواز تہ تار بہ فکر آز گئی برسوار شروع اسلامی کیلنڈر مطابق پگہ یل یہ وق آس غروب آفتاب گو جمعہ شروع ات پہ اجازت یت نو دہ شروع گس ات پہ اجازت اس پڑھو جمعہ دہ سورہ کہف کیا پڑھو یہ کت پہ شروع گھن آفتاب لوس برسوار ہن بیس آفتاب لوسنس تام اجازت اس کیا پڑھو سورہ کہف یہ گھس پڑھن جمعہ دہ سری مسلمان گھن پن معمول بناو ات من مشہور واقع اک حضرت موسیٰ علی نبینا علیہ الصلاۃ وسلام بیش حضرت خضر علیہ الصلاۃ وسلام سو واقع کت پہ آجود زبان ست تو کر زو بور زبان سو واقع کت پہ آجود زبان ست گاڑی اک جے کے 01E 6458 یہ ڈال یل اس پگہ شام نماز پڑت یا بیس غروب آفتاب استان سورہ کہف پڑھو سورہ کہپس بس پڑھو ضرور حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام یہ کیا ایسی یاد پاؤن یہ ایسی یاد پاؤن زبان تھو کنٹرول کیا دے وال پڑھن موسیٰ علی نبینا علیہ الصلوۃ ساری کھت زیادہ تذکر چھو ترہن پارن مز ام سی پیغمبر سن علیہ الصلوۃ اکھ تو ژدہن سورہ مبارکہ مز پنچہن ایم بی آئی کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین ہن اسمائی گرامی آمد قرآن مجید کے حوالہ کتہ اللہ تعالی چھ بہتر زان عرف عامس مز ون اکھ لچھ تو ژوو ساس یمن من ترے ہاتھ تو ترواہ یون ون یمن رسل چھ یون ون علیہم الصلاۃ یمن ترین ہتن ترواہن من اول العدم کت پانچ پانچن من اخ ناو حضرت موسیٰ علی نبینا علیہ الصلاۃ والسلام مفسرین لیکن شسا شہت شہت آیات بینات من پانچن ہتن تو پانچونزہن آیات من تذکر موسیٰ صاحب علیہ الصلاۃ والسلام اللہ اکبر اللہ اکبر میانو عزیزو میانو شفیقو یہ واز پڑھ کیا چھ مان پن امت کرم با خبر اللہ تعالی سندو احکامات نش ات من گو بنی اسرائیل من شخص آفنس کھڑا فرمونس من عالم اہل العرض من عالم اہل العرض اے موسیٰ علیہ الصلوۃ والسلام
ونسى الزمين والو من كشو ساري خطبر أولي قال أنا دبن الزمين والو من شو ساري خطبر أولي مكوس حضرت موسى على نبينا عليه الصلاة تو اگر شریعت اس پرچو یل پیغمبر آسی علیہ الصلات والسلام پیغمبر چھ آسن امت اس من ساری خود بڑ علم ایون صحیح کن غلط ایون صحیح ایون غلط ایمیسا پرسن من اعلم اہل الارض زمین والے من پوچھو ساری خود بڑ ایم کیا دیو جواب قال عنا بشو ساری خود بڑ علم مگر اللہ تعالیٰ ہس آئی نہیں یہ ادا پسند کیے سے کیا ون زبان یہ آو ون سے کیا ون زبان چانے خطر اس نے یہ زیبا تو شایا کہ سیوسی سوال اس دن جواب سارے خود بڑ عالم چھ ذات پاک حضرت اللہ اللہ تعالیٰ نے فرمایا اس ون ہاوی زبا گسنے ام تل سوت یوشا بن نون علیہ السلام کس تل سوت یوشا بن نون علیہ اشو اولو لادم پیغمبر امس خضر علیہ السلام اس متعلق چھ الاقوال اختلاف فیہا خضر علیہ السلام اس متعلق چھ مختلف اقوال کیا شمانن یوس ولی مگر راجہ قول چھ یوس پیغمبر کیا اس پیغمبر البت یوس درجی اللہ تعالیٰ ہم چھو دیت موسیٰ علیہ السلام اشو اس نبوانن اشو روان پانے تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله رب العالمين چیس کینسن پیغمبرانی اودام علیہم الصلاۃ والسلام کینسن پیغمبرانی اودام علیہم الصلاۃ والسلام پرچی فضیلت دیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن منچی اک منهم من كلم الله یمن منچی اک یس کلام کرن با حضرت رحمان یہ کلام کرن والکش حضرت موسیٰ علی نبینا علیہ الصلاۃ والسلام یس امس مقام سو مقام چن خضر علیہ السلام مگر رب العالمین اندب تکر سو الفاظ پن دبائن ونہائی چا پروردگار ون سب بوانے چکن زیادہ زانن والکین سو علم چھو میں دیت مت پننے سے کس پیغمبر اس یم علم نیت سو ان چھو کیا محروم بے خبر چباسی عجیب یل سو تنے سے پاکخ سو کرنائی زود سو شکل جائے دیوار پتھر پیو مت سو منگ تیمن مہمان نوازی خاطر جائے سو منگ تیمن کھن چنا تیم دینی سین مگر یہ کرے یہ اس پیمو دیوار خرا سو پاکی سو سن زہری طور ہنگ منگے ایک صاحب اس قاتل چگہ سین برداشی سو ونیت سے کیا کرو تھی ہے سو دے پی ہے میں مناو میں گڑے انکہ لا تستقی معی صبر سو شکن میسید صبر ہے کن کریت میں جو گڑے ہونے چاہے کہ اپنے میں سے صبر کرت کیے مگر یہ ہاوی جب سے کیا جو ان پن نے دبل دبل بول شو ساری کو زیادہ زانن ول علم ول زبان تھا جو ہے تریم حص شو علماء لکھن علم تریم حص یل کام وانی لا ادری کیا وانی لا ادری یمس یہ پہچان گئی یمس یہ صفت گو حاصل امسی پرسنے یہ ونی لا ادری علماء شدبن ام چھ علمک تریم حص حاصل کرمت قد چھ فکر تارا مگر یہ تی کیا چھ کشیر اندر یہ تی یمس نمین علمک خواہ تی آسے سچو مفتی سچو فتوہ دینوالی سچو قومس اندر پنن چودرہ ہٹ قائم کرنوال یمس نم پتہی آسے ما مانع العلم ما مانع الاعتكار ما مانع الاسلام يمس نوين لغوي طور اس اسلام پتا شرعي طور اس اسلام اس ڈیفینیشن پتا سچیت قومس اندر سو بحران کھڑا کرن یہ قوم چھن پتا تمہ بحران مز واری ہس وقتس نبر ہکن نیرت اوی فربوخ من سمت نجا من سمت
أكس إنسان شيء حكم يوان كرن پن زبان هون كرز صحيح استعمال خاص کر يل ديني معاملات دينس متعلق آجنا هنگ منگئي پنن کمٹ پیش کرن کی پن رائے پیش کرن کی ات متعلق چھ گڈنت واریہ زیادہ ڈیپتھ حاصل کرن میانو عزیزو میانو شفیقو میانو رفیقو یہ گو موسیٰ علیہ السلام سن واقعہ وین وچھو تی یم امت کو واقعہ یمی امت کی جنگ گئی شروع بدر پہ کد پہ اینڈ گو ہنینس مس اینڈ کد گو یہ گو فتح مکہ پتہ ہنینس مز مسلمان ہند تعداد دہ ساس پہ بہ ساس کوتا دہ ساس پہ بہ ساس اوت تامت یمو فتوحات کرم حاصل الحمد للہ ون پنس تعداد پہ پن جائیں سٹھا ناس یم یل ہنین بستی مز وج یم ثل زبان نیرت بس زبان ہند آز ون یمو ون لن نغلب اليوم من قله لن نغلب اليوم من قله اس گدو ہکو نہ اس کمزور گچت قلت تعداد کی وجہ آج اس کثرت لن نغلب اليوم من قله اس گدو ہکو نہ اس قلت تعداد کی وجہ کیا گچت کمدور آج سمن تعداد دہ ساس پہ بہ ساس اللہ اکبر یمن درو زبان یہ لفظ یمن گو توکلس پہ ایمانس تو اعتمادس مز ہنا کمزوری یمن اس نا زبان یم الفاظ وان یمن اس ون اس یت معاملس اندر تہ مدد کرن وول ذات پاک حضرت اللہ یت جنگ گو شروع ہم چھ دہ ساس پہ حالات کیا گئی زبان اکس انسانس فتح یچن کر تبدیل کت من شکست مس زبان ہکہ کن سات شکست کر تبدیل کت مز اکس انسانس زبان آس شرعی طور استعمال کرنے صلاحیت ہمو کیا بول لن نغلب اليوم من قلہ ام بچو کھولن چت میں سورہ توبہ مسلمانوں فرماون یوت جنگ کو شروع یمن گئی تس کھلبلی بہاؤ ساسو من صرف ہت نفر روزن اند اند حصار بنائی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت چھ تم مین فکر تارن ہت نفر رود بہاؤ ساسو بس یور چھ آلو کرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان چھو کہ نبی اللہ قدر ان ابن عبد المطلب مسلمانوں بسو نبی آخر دما صلی اللہ علیہ وسلم میں ودو کافر نزدیک دشمن نزدیک توی کت چھو چلا توی یو نزدیک حفاظت کرنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عباس اس آواز بلند حضرت عباس اس ون رضی اللہ تعالی عنہ تل سا آواز دی دبک اے تیمو یمو نا اورٹ شریعت اسلام سندر اصحاب الشجارہ یمن ونک بیت رضوان یمو صدو شتو صحاب سبو صلی ہدی بی آویز بیت کر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تل سا یب نہیں کر آلو ایکی کر درخت کے نیچے مجھ سے بیعت کرنے والو تل سا تو یہ واپس تو ایشو آلو کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مون زبان دبک لن نغلب اليوم من قلہ یہ ادا آئین ربس پسند کیا ربن دبک تو اگو تعداد اس پر پن نجائے خیالہ تگو مشرب اما ونک تام کم اس مدد کورمت یل قلت تعداد آج ون تھی تعداد زیادہ پہم آج تھی دپان اس پن تعداد سر زین ون رب لقد نصركم الله في مواطن كثيرة ويوم هنين ام پتہ رب کر
এবং যুগ বৈরব ছুসু এম তৈ আকসর মোকান পেট পানুন মাদত থৌ শামিল আহার ওয়াইয়াউম হুনাইন বেহুনান কিদো ইজ আজাবাতকুম কাসরাতুকুম এম দো তৈ তাজ্জুব গো পন্নিস কাসরতি তেদাদস পেট ফলম তুগনি আনকুম শাইআ মগর ই তেদাদ আও ন তৈ কিহিন বাকার ওয়াজুকাত আলাইকুম আল আরদ বিমা রাহবাত সুম্মা ওয়াল্লাইতুম মুদবিরিন তা কসরত ই তেদাদ স্কট ফখর করন ওয়ালো তাজুব ইজহার করন ওয়ালো জুবান ই ওয়ানন ওয়ালো আজ শুন ইস কম দোর গছন ওয়াল আজ শ ইস কসরত ই তেদাদ إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وزعكت عليكم الأرض بما رهبت ثم وليتم مدبرين مگر وچو کثرت تعداد اس پر تعجب اظہار کرن والو آوے کثرت تعداد بکار زمین گئی وہ پنن وہ ستھاون باوجود تو دی خاطر تنگ زمین گئی وہ تنگ فلم تغن عنكم شيئا وذاكت عليكم الارض بما رهبت ثم وليتم مدبرين پیر دکھا کے آپ لوگ بھاگنے لگے پیر دکھا کے آپ لوگ دور ہوتے گئے بعید ہوتے گئے نبی صلی اللہ علیہ وسلم کو آپ لوگوں نے ایسے ہی چھوڑ دیا اور آپ لوگ کہا کہ ہماری جانوں پہ محمد صلی اللہ علیہ وسلم کا زیادہ حق بنتا ہے سوین زوچن کی حکومت تھاور یہ تساو اسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر تس گئی وہ خلبل یاد روزمنا اسما چھو ڈیفنڈ کرن پروٹیکٹ کرن جناب محمد الرسول اللہ ام پت کچھ کنا ثم انزل اللہ سقینته علی رسوله وعلی المؤمنین وانزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين ان بد گو شو بوئی وین مہربان یل دعا لوگ کرم یل آلو لوگ کرم کہ محمد رسول اللہ ثم انزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وانزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين ان بد گو می بے ہمت حاصل سکون قرار سٹیبلٹی می تھایو بے سٹینڈ اور گڑ کر میں یہ سکینت نازل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محل بام بریو چشی حفاظت کرن اول ذات پاک حضرت اللہ اور تو ان میں واپس ام پت سوز مو سو تعداد یس نو تو نظر آو کی تو باساز گئے وہ اوڑ اوڑ مگر مسعود مدس اخ غبی فو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وعذب الذين كفروا اور یمو تو خلب مچو تمن کر عذاب ذات پاک حضرت اللہ وذلك جزاء الكافرين اور کافرن ان خاطر چی یہ سزا تھومت ذات پاک حضرت اللہ ام پد رب فرماون ثم يتوب الله من بعد ذلك على من يشاء ام پد کر وین یہ گسن پت اللہ تعالی ہم تو در گو در تو معاف دپنیو آئند اجو پن زبان تھاون محتاط آئند کے اجو پن زبان تھاون محتاط نوزو ربین پٹ کر ناز نوزو شکل صورت اس پٹ کر ناز نوزو چرب زبانی پٹ کر ناز نوزو تعداد اس پٹ کر ناز نوزو پنس مالس پٹ کر ناز ہمیشہ تل کامیاب تو کامران یل مدد کرو ذات پاک حضرت اللہ مگر زبان تھجو ہمیشہ کدی کنٹرول اندر یہ گیا وے یمن سے اخال بیا اخت بوجو گزوی بنو المستلق یتمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے طریقہ تکلیف وار یت من چانت مین موج عائشہ تو صدیقہ سری پڑی رضی اللہ تعالی یس منافقو ام سات تہمت اس مزید عبداللہ بن ابین کر ات مزرو علی اختیار مگر کیم مسلمان تی گئی ات مزمن ویس یہ من منزو حسان بھی ثابت سری پڑی رضی اللہ تعالی یمن منظور مستہ بن اساسا رضی اللہ تعالی
ইমান মাজস হামনা বিনতি জাহাশ রাদিয়াল্লাহু তাআলা কে সাহাবীকে আতমাস মুলাবিস আল্লাহু আকবার আল্লাহু আকবার সারি মদিনা গো পরেশান পরেশান করুক জনাব মুহাম্মদ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম পে পানন সাহাবান প্রেছন ওয়েনু কি আদিল্লাহ আয়েশা সুমতালা রাদিয়াল্লাহু তাআলা আয়েশা ফরমান দবন মেচুন পয়গম্বর সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম চুন মে কোন তাওয়াজ্জা জাদে দেওয়ান মেচুন বহেস নেস বেমার পে মে কর এক দয় ওড়ে আরজ ইয়া রাসূলুল্লাহ তাই শা মে মুতাল্লাক দিল মুবারক কসমস কোন কিসম কা নক্ত তো কোন কিসম কা মামল আগর তুই মিয়ন ইয়েতে রোজুন চু গেরা মুশকিল মে দিউ ইজাজত বচল মালুন ইয়া রাসূলুল্লাহ মালুন সুজ পয়গম্বর করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কসুজক হযরত আয়েশা রাদিয়াল্লাহু তাআলা ফরমাওন তাতে পে মে বিস্তারস মজ বিহুন তিস পেস বো বেমার আগে জিসমানি বেমার ডাকে গে রোহানি বেমার আয়েশা রাদিয়াল্লাহু তাআলা আনহা সে তোহমতাই লাগাওনি পে বেমার ইশি বি বিস্তারস মজ ইচে মালিস মানা চে ইশি তিস বরেচমস চে শে মিউন ক্যারেক্টার পাতা চে শে মিউন اخلاق پتا میون کردار پتا تو ہی دیو میں نے بدل ایکسپلینیشن جواب اش ماجی ون تو ہی فرمایو میں نے بدل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شتے سے رچ مچے شے پتا یہ کوچہ پاک دامن چھ موئی چھ ونن میں وطین تار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مول چھ ونن بہت میں جرت گیرت دبن میں پیو کیا মে পেও বিস্তর সন্দর বিহন এক দো আই বিন খবরি মুহাম্মদ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইমা সবে হন শান্তস প্রতি ইম দেহন দিলাস কে চুন পরওয়া ই শু মুনাফিকান হস কা চাল মুনাফিকান হস ইম চুন আয়েশা আগর কে গোমুত ছু আল্লাহ তাআলা শু মাফ কর তো করিও তে ইতরাফ ইকো শু ওয়ালা মুহাম্মদ রাসূলুল্লাহ তো করিও গোয়ার দিল মুবারকস কাজ গুজরামত তবন বদিম তো সফাই পাইছ দিল মুবারকস মুজ মিউন কুস্তা নক্ত তো মামল ব কে হে করত তাই হে কি মেন সফাই ইতমিনান বখশিত মনচি মিউন আকোই কিরদার ইউস কিরদার আপনো ইয়াকুব আলাইহিস সালাতু ইল তেমিস বন্না ও ইউসুফ কে উই কমো রাম হো تنتون فصبر جميل والله المستعان على ما تصفون يوهي كردار اپنا عائشة صدیقة رضي الله تعالى عنها دپن وہی ہیں آثار گئی نمودار جبین مبارک سوس اور کی مبارک نمودار گسن جس میں مبارک سوس اور کی مبارک نمودار گسن یل وحی و سودن پروردگار بے گئی وحی ہدا سار نمودار میں دس دلن گوہی عائشہ آزا سے چون فصل سوز مزاد ذل جلال حضرت اللہ بشس پرادن کیا نیر دبو ان نبوت یل وحی ہدا سار گئی اقتدام ام بچ میں بشارت دیون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ خوش روت سدی زگ بری قرار سدی زگ پاک دامن قرار ذات پاک حضرت اللہ میں شموج وطن مول وطن شکریہ کر حمد کر بیان تعریف کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بوسیقی وڑا یمو نے تو تام پچی کرم یو تام نمیان پاک دامنی ہم وحی کرنا جل رب کائناتن یمو نے تو تام مونی میون کلاب بکید کر یون شکر بجان نو کردار پیش بکر شکر بجا در دربار حضرت اللہ رمیانو عدیدو میانو شفیقو یمو زبان تام
আয়শান চুকরমতি আয়শান চুকরমতি ইমানান্দরস হাসান বিন সাবিত ইমানান্দরস মিস্তা বিন আসাসা ইমানান্দরস হামনা বিনতি জাহাশ রাদিয়াল্লাহু আনহুমা ওয়া রাদিয়াল্লাহু আনহা ইল পাক দামনি হুম ওয়াহি করনা দিল পরওয়ারদিগারন ইমান পেও আমুক সাজা তুলুন ইমান দিত কোড় জনাবি মুহাম্মদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম ইমো থাউন পানিন জুবান কন্ট্রোল সান্দর ইম গে কি সাকসিন দিস ওয়ান সান্দর আউর ইম গে কি সাকসিন দিস ওয়ান স্পেট পানিন জুবান কারণ দারাজ পেশ রব ফরমাওয়ান হক কেউ কোন সাথ তুই আমি জিদিক শিকার গেছিত মগর আগর তুই আছন ছু মে গোস পরবরদেগার দুনিয়া সান্দর তি করুন কামিয়াব আখিরাত সান্দর তি করুন কামিয়াব তেল থই জো পানিন জুবান মুহতাত পানিন জুবান থই জো ইতুই ওত কে মাইন রুজ ইউ হাই আয়েশা রাদিয়াল্লাহু তাআলা আনহা বাশা এমিস মুতাল্লাক কর আল্লাহ তাআলা হান ওয়াহী না দিল মগর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সে অসনি ইহাই গরওয়াজ নি ওত কে তেমন এস বাহনে কা কসনে কা নাও এস এট এট আই ইমান বাহান মান্দ সাখ সফিয়া রাদিয়াল্লাহু তাআলা আনহা সস পাস্ত কাদ ফাহাম কাশির পুত গো ছোট ফাহাম কাশির পুত কিয়া গো আয়েশা রাদিয়াল্লাহু তাআলা আনহা ওয়ানা নাগলো ফরমাওয়ান হাসবুকা মিন সফিয়াত কাদা ওয়া কাদা তাআনি কাসিরা হতাজ বস চুকা চ সফিয়া সুন মুখাতিব তো মুতাওয়াজ্জাহ হযরত সফিয়া রাদিয়াল্লাহু তাআলা নাস মুতাল্লাক চাই কাত হুকা ইয়েশ পাস্ত কাদ বস চকা এমিস কুন চ মুতাওয়াজ্জাহ গছন ইয়া রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ইম কোরনাই কালাম জুবাইনে আস রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফরমা ফরমান চ আয়েশা কি কিয়া ওয়ালাত তুমি চেনাস পাস্ত কাদ ফরমোস ওয়াল বুস يسي زبان كرد كلام لقد قلت كلمة لو مزجت بماء البحر لمدجته أي عائشة أن دبن كرد سو كلام اگر چون كلام سمندر كس آبس منتراو ست گس امي كلام ست امي چيزوك شتا يسي ونوت يمي سوكن دب دي چب چوت یہ کلام کرو تیوت ویوٹ اگر یہ چون کلام سمندر کس آب سمنز تراؤ سوٹی گیس ایمی چیز اکشتا کچھ فکریتا رہا ست بود کیا کرو دعویٰ حنفی شفی مولکی حملے ست بود کیا کرو دعویٰ اشی اصلاح کرنویل ست بود کیا کرو دعویٰ اشی قوم اس وقت حاونویل یہ منو دوہس رات اس پنیز بویس گرتن شما سبدن چھا یم دوہس رات اس بوئے سندس عزت اچھے تک تو تہراج یم دوہس رات اس ہمسا سندس عزت اچھے تک تو تہراج یہ مجلس غیبت سے بریت یہ زبان غیبت سے بریت یہ انفرادیت غیبت سے بریت یہ اجتماعیت غیبت سے مشرب غیبت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو الغیبۃ اشد من الزنا فرمو بدکاری خود چھ خطرناک گنا غیبت کرن بدکاری خود کیا چھ خطرناک گنا غیبت کرن کیا فرمو ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیه میتا فقرحتم واتقوا اللہ اتا بایسنا ایز آب تٹول نو کردار پیش کرت چاہت تمس کرن کوشش مند مسن بوش امس کس خامی چھ تجسس اس نے کرن کی بیزو ان اکس اکسن غیبت کرن کی اکس اکسن غیبت کرن گئی برابر ممتز بوئے سن ماز کھنس برابر کل سا آز ہمو اسام بلا لحظ مسئلہ کو جماعت یم ساری چیز مشرایت شاہن پی شفی ملکی حملی کیا چھا مسلمان چھا ساری چھا نا مسلمان چھا ویلس مسلمان چھ سری کا ہے کیا اتھ تھوت تل بچس نو بای ترے لڑ دوس مز پنس ممتز بوئے سن ماز کھوا اتھ کیا کان تل تھوت
مولوی تھی تھی، مقتدی تھی تھی، مفتی تھی تھی، افسر تھی تھی، زمیندار تھی تھی، نانگار تھی تھی، برونٹھ میں صفس نماز پڑھن وال تھی تھی، پت میں صفس نماز پڑھن وال تھی، نمازن کیا شوبہ، نمازن کیا حضرہ، بنچس میں پانن کت ونن بوام تو حدیث ابو حریر رضی اللہ تعالیٰ فرماون قال رجل یا رسول اللہ آو شخص عرض کرن در خدمت محمد رسول اللہ ان فلانۃ یذکر من کثرۃ صلاتها وصیامها وصدقتها آو تعرض کرن سنس مالا سندر چھ خاتون سانی جائی چھ خاتون یذکر من کثرۃ صلاتها وصیامها وصدقتها یہ خاتون چھ سٹھا زیادہ نماز پڑھن، سٹھا زیادہ روز در روزن، سٹھا زیادہ صدق و خیرات کرن، چت میں چھ نماز تے برابر کیوں چھا چھا، چت میں چھ زکات تے برابر، چت میں چھ روز دری تے برابر، مگر یہ تذکر کرن فرماون یہ حج کثرت سان نماز پڑھن، کثرت سان روز در روزن، کثرت سان صدق کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسلام اس کت رکن کت حض یہ اجتماع یہ جمعہ تو ہے کہ جواب اسلام اس کت ارکان ترین ہند تذکر چھو یہ نماز پڑھن یہ روز تھاون یہ صدق کرن صدق چھ دوئی قسم کا گو فرض صدقہ بیا گو نفلی صدقہ فرض صدقہ گو زکات یس نفلی صدقہ اس کرن سا اس نا فرض دی دیو اس نا یہ زکات دین آجین یہ روز تھاون آجین یہ کثرت سان نماز پڑھن آجین یا رسول اللہ کثر کیا شخص غیر انہا تؤذی جیرانہا بلسانہا اکھوئی کسر چھس اکھوئی قصور چھس ایکیت اس سندر یوسی ماز لتڑا چھس زبان چھس ایمسی چھن پنین ہمساین محفوظ تاون تکلیف چھکوات ناون یا رسول اللہ نماز پڑھن آجن ود تاون آجن زکاتن آجن اکوئی قصور چھ زبان چھس گند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حج فتوا نش میں اتھارٹی بہت فتوا دے نش تہ اتھارٹی چھا اش طالب علم مگر یہ فتوا دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شک شبہ کیا شک شبہ نماز پڑھن واجن روز تھاون واجن زکات نفل صدقہ کرن واجن قال ہی ہنار اچھس نعان اچھس روز اچھس زکر مگر جنمی دس قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ یو ہی شخص کرن بیس خاتون مطلق تذکر فرمان من قلت سیامہا وصدقتہا وصلاتہا بیا خوش مگر زیادہ نماز پڑھن نفل نہ پڑھن پانچ وقت پڑھن فجر پڑھن دوہر پڑھن عصر پڑھن مغرب پڑھن عشاء پڑھن برابر پانچ وقت پڑھن نفل چھس نہ زیادہ پڑھن چون فرصت یا رسول اللہ زیادہ نہ صدقہ دیون ورس اندر دیون نہ کلٹ زکات ورس اندر چھس نہ پتہ زیادہ میلن صدقہ کرنک طاقت بینا چھ زیادہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روز در روزان یو ہے فرض روز نہ خوال مگر خصوصیت کیا چھس ولا توزی جیرانہا باللسانہا مگر زبان سے چزار میں ہمسائن نفع وات ناون فائد وات ناون راحت وات ناون سکون وات ناون خیر وات ناون بلعی وات ناون تکلیف نکوے سے دیون پن زبان سے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاز فتوہ یا رسول اللہ قال ہی فی الجنہ فرمو اچھس کمی نماز اچھس کمی روز
ات چھس کمی صدقو خیرات صدقو خیرات حدیث سنامت مز من چھس سامنے چکل جوڑا چھ مند مز ہراون یمی چھ صدق کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مگر زبان چھن واتناون ہمساین تکلیف. یہ حض فتوا امس متعلق مکھ یہ فل چن یہ دس جنتی قرار جناب محمد الرسول اللہ زند سی جنت. اللہ اکبر ون چیز گزرے زچے تو مر گزار کن پکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. بخاری کتاب الجنائز راوی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرمان مر النبی صلی اللہ علیہ وسلم علی قبرین دیو قبرو کن گزرے جناب محمد الرسول اللہ فرمان چھ انہما لیعذبان وما یعذبان من کبیر تو یہ تھے جو گوار گو پر بیر فرمان چھ کہ من دون قبرن متعلق آز با خبر کرن یہ بھی مرگود اور کن چھو گدرن یہ مرگود اور سندر چھ یم د قبر یم دشمنی قبرن چھ عذاب گچن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبر تھے جو یاد فرمان چھ کہ وما یعذبان من کبیر بزایر چھن یہ من کام بڑ گنا جس نے انسان نش چھن بڑ گنا شریعت اس نش چھ واریا بڑ گنا شریعت اس نش کیا چھ واریا بڑ گنا چنشت میں نش چھن یہ بڑ گنا فرمو گڈک چھ پتہ امس کیا چھ ادا اما احدهما فکان یسعى بالنمیمہ اخاوس صبح لاغن خربان صبح لاغن لباس صبح تلن دوڑ گوڑی ون ناو پور ایتی نیرن تو واتن کت دور تو نیرن تو واتن ویرناگ ویرناگ نیرن تو واتن بیس علاقس اکسنس کات بیس پلناون بیسنس کات بیس پلناون بیسنس کات بیس پلناون تک تو تحراج کرم انسانیت اس بایس نتاون یارس نتاون دوستس نتاون ہمسایس نتاون ہمسایس سن زبان تھامت یل صرف اکس اک متعلق چگل کھون یہ اس یہ ونن یہ کرن یہ کرن یہ کرن یم بیمار آز نم نمت پرسن مسلمان چنال ولن ولمت چھا فرموک یہ آگن کہ ہمسائے نیرن بیس ہمسائس نشواتن بیس ہمسائس نشواتن جماعتن تی کرک ہمیں سے تخت و تحراج اسلامی سیٹ اپ کرک برباد اسلامی جماعت کرک اختلاف چی شکار اسلامی جماعتن کرک ونڈ بردی اسلامی جماعت کرک پنی ٹریک نش ڈی ٹریک اسلامی جماعتن ہند اہداف کرک متاثر اسلامی جماعتن ہند شخصیات کرک متاثر اسلامی جماعتن ہند امیر کرک متاثر غریب کرک متاثر سوری فساد چھو امی زبانی سے کم سے؟ زبانی سے فرموک یہ اس نے بحق نہیں یہ اس صرف چگل کھون سارنی انسان انہانس اور اللہ تعالیٰ نے ہو میں پنی سمت اس نے خبر تبک یہ چگل کھنوالا اسی تمیس یہ ونا قبر اندر تی عذاب نش نجا دینا تمیس کہتے مجھے ایسو عذاب قبر اندر تی عذاب عذاب نمبر اک نمبر دو بوزو میانو گبرو و اما احدهما فکان لا تستطیر من بقله من بوله من بوله بیاخا حسو چو امیس حسو نے خیالی رو در یلی پیشاب اس کا یہ اس وہ پیشاب چھینٹ پنن پلون تراون پنن جسم سلاب ناون یہ اس وہ نے استنجا خطر حساس یہ اس پیشاب کرنے ویس غیر محتاط آسن امس اس ون خیال روزن میں مش میت سہن واز بوزر والو یمن گبرن پرچو دپیوک اگر نہ ون آز تہ تم مے باتھ روم اویلیبل آس نبر کن گچھو پیشاب کرنے خاطر کس ٹکر مے اس چھ تلن پتہ چھکا یل نہ ہچ یمو مے زا
یم چھ پتلون لاگان سو اللہ تعالی چھ بہتر زان سو لباس چھ لاگان سان گبر یمن چھ پتھر بہنس اجازت یم چھ کھڑی یوت کرن پیشاب یمو چھ تم پتلون لاگمت اگر یم پتھر بہن یمن چھ یم پتلون یم گژھن ننگ تہ برہنا نتیجہ نیران یم چھ گھارن ہنز مشابت کرن یم اکثر گھر ہندم پلو چھ لاگن تہ وچھو مسلمان نوجوان چھ پتھر بہنک موقع ملن چھ کھڑی پیشاب امس پتا اگر بہ نبر کن قضاء حاجت لب مے کس ٹکر مس چھ تل ست تہ پتا اجتماع گو ظاہر اکس اک سن مخالفت تہ پتہ ظاہر اجتماع گو اکس اک سن دستار وال مزے چھ قومس لگن یوتام نہ ترین ژورن اس دستار وال یوتام نہ پانچن شن اس مخالفت کرو توتام چھ قومس مزے لگن آز نہ مزے ان کیا آواز ہاں آواز پڑیو ام زہ ساس پانچس مز اور تن دو تھیو نہ ام کسی پار سارنے والے دستار نہ سوئی آواز گو اصل سوئی واد یمس نی پتہ آس مے کت کچھ قضاء حاجت کر عبداللہ ابن عباس اس فرماور رضی اللہ تعالی عنہ کونوا ربانیین بما کنتم تعلمون الناس وبما کنتم تدرسون یسر ربانی عالم گو سکس گو ربانی عالم ربانی عالم کز گو الذی یربی الناس بصغار العلم قبل الکبار یسلکن لکت مسلو گو فکر تاری بڑیو مسلو علامہ اقبالم چھو یت قومس گل کورمت تم جن چکت چکوانن بش شاید انٹلیکچوئل ڈھونڈنے والا ستاروں کی گزرگاہوں کا اپنے افکار کی دنیا میں سفر کر نہ سکا چکت چکتا بن بخص آسمان اس پہ چشن زمین اس پہ ون پکن تگان چشن ون پتا یلب پیشاب کر میں کت پرچ پیشاب کھارون چشن ون پتا یلب غذا کھم میں کت پرچ غذا چشن ون پتا یلب کلام کر میں کت پرچ کلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکر معاذ ابن جبل اس نصیحت سری پڑیو رضی اللہ معاذ ابن جبل زانی ہونا کوز گو یہ گو یمی امتک سو صحابی رضی اللہ عالم امتی بالحلال والحرام حلال و حرام اگر ساروی خود زیادہ علم وسیعت امت اس منز کونسی سکوس ہوس معاذ ابن جبل رضی اللہ تعالی 17 سال کی عمر میں ایمان لایا 32 یا 33 سال کی عمر میں وفات پائے اللہ اکبر کتنے سال اس نے اسلام میں پائے کتنے سال 17 یا 18 سال کی عمر میں اسلام لائے 32 یا 33 سال کی عمر میں وفات پائے کتنے سال 16 یا 17 سال اس نے اسلام کی عمر پائی مگر صبح نے وفادار وچھے چھن کیا گو اجتماع کرن کیا گو 17 ورین مزہون سو کریکٹر یہ پگہ میشر گز بپا اللہ تعالیٰ فرمائے الگ الگ نیرو جماعت جماعت نیرے الگ الگ اول من آسے الگ جوائے تھائکنا ایستی یمنی خوش قسمت ناتا فرموخ اولین و آخرین انہیں اولیم آسن الگ یمن اولیمن یس پیشوئی کرن آسے امام العلماء امام العلماء آسے قیام از دو کس معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ اولیمن ہز پیشوئی کس آس کرن معاذ ابن جبل رضی اللہ یمس رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست مبارک سے کرتا اور فرموخ اس قسم ہوئی دائلہ یا معاذ والله اني لا احبك يا ماز والله اني لا احبك اي ماز رب سندري نے چ ٹوٹ چھ تھون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس تیوت شوقین زان نسمس اللہ اکبر سفر اس اندر چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون ببیوٹس ات سوار سوت ات پر سوار چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوار سوت سوار تھی پکان بس ام سندس شکم ست جسم ست پن پان لاگن مگر عرض چھس کران مے ہچنو یت سفرس دوران تہ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ اکبر یل پیغمبر صلی اللہ علیہ وسلم واریہ نصیحت کرس لاسٹس فرمس یمن تمام نصیحتن ہن نچوڑ چھ پتہ کیا ات پٹ کر پن زبان مبارک تھپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنی زبان مبارک
فرموس کف لسانک کف ایکی یک پر تھائزی کنٹرول کت پر ماد ابن جبل رضی اللہ تعالیٰ چھوانا یہ اس زبان چھ کڑا ایسے ایسے آتھ متعلق پرسکر رب سن دربار یہ اس زبان چھوانا آتھ متعلق ایسے ایسے فرموس سکیلہ تو کیا اموکا یا ماز روخا پنی ماجی بیو ست سدانا زانا سیشن پتہ ہوئی اکثر لوگ ہم بچ کھکڑی جہنم سینن سبب آسی زبان اکثر لوگ ہم بچ کھکڑی انن کیا جہنم سبب کیا ہے سبب کیا ہے زبان فاروق عدم کو سمر خیر رضی اللہ تعالیٰ نو ابا بکری صدیق رضی اللہ تعالیٰ نو ایتوشن ابا بکری صدیق زبان کڑیت نبر سبن پر یہ کچھ چسلا آیا پن زبان کیا کردار ہے من صحابہ کچھ لائے ابا بکری نس گوار کریو گمری مین عزیز مین شفیق مین ہے جنت سسا گسن لو اک جماعت گس باب الصلات کی بیا جماعت گس باب الزکات کی بیا جماعت گس باب الحج کی بیا جماعت گس باب الریان کی بیا جماعت گس باب الجہاد کی اٹھوے دروازہ گندراون محمد رسول اللہ ابا بکر صدیق ال بوزن رضی اللہ تعالی کان چاہر سو یمس اٹھوے دروازہ کی اجازت دینا اللہ اکبر فرموس انی اعرجو انی انت منہم مشو و میت شفت ومس کوساس ابا بکر صدیق رضی اللہ تعالی ہنگ منگے چجا مولوی سبس کے رکھنے دون چشمنی آرن لگا پاری اصحاب سری سن سردار رحمت بے حد سوزن اخباری اصحاب سری سن سردار کیا تھا یہ کہتے کہ سوری زان مقبول باری مہاجر اہل بیت بے انصار مشہور تہنزی برخرداری اصحاب سوری سن سردار چی غلط گومت مولوی صاحب چھنا گومت مت تیت گومت غلط میں شو زیادہ فہم گومت تو ایس کام ہوئی مولوی صاحب کے وان صبح کے وقت کرت بیداری ناب چھوئی لائیان پان گفار خبر میں کوئی تیار وقت نمو تکلیف اللہ تعالیٰ بیتا من کیا کرے کام صبح کے وقت کرت بیداری ناد چھلایا پان گفار انورا رحمتس ومیدواری اصحاب سوری سن سردار انورا رحمتس ومیدواری اصحاب سوری سن سردار عرش والی نیرن نیرن چیوانن واللہ گلت چگو مدوانن والن تبودن والن مگر ومید چیز کریخ پتمن گولہن مغفرہ سکریخ پتمن آبن پرد پوشی آمین یا رب العالمین عمر گو حیران رضی اللہ تعالیٰ عنہ دبن توی کیا دیچو زیو نیبر کن کرد زیو چو لائن دبنی چکنا بودن فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی روز سہی تل چھ سوری جسم سہی اگر یتی بیغان تل زی سر سی جسم بیغار بس سے زار پار کرن روب کرن دبن چیز اس مین اس بار اس منظر روز دوہس سہی دوہس روز دوہس روز سہی میں نے ادیدو میں نے شفیقو میں نے گبرو
غیبت تے گئی واریا چگل تے گئی واریا تہبت تے لگو واریا لڑائی تے چو واریا جھگڑی تے چو واریا اکیسا کر تنقید تے واریا اکیسا کر تنقیس تے واریا اکیسا کر تذلیل تے واریا اکیسا کر تحقیر تے واریا مے تے گو غلط تہ تے گو غلط ساری کرو آز نا پر کسی تاریخی اجتماع اندر توبہ تو منگوس ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من ال کیا ایمان چھن تو تا مکمل یو تام نے اس پانوین محبت کرو یو تام نے اس پانوین پیار بگراؤ نفرت میں بگرایو محبت بگرایو حنفی شافعی مالکی یم ساری دروازے کرو بند اش ساری مسلمان یم گئے باغ پوش ات باغ شوب یل مختلف پوشوں سے سجوت ات باغ پریت کان پوش قیمتی پن پن جائے مگر سنی گو سوار موسیٰ صبن یہ پیو یاد مون اہل الحدیث بوت چھس ٹھیک در مون ہمپی بوت چھس ٹھیک در ربس نیچو خان مول اقوی ان اکرمکم عند اللہ اتقاکم ساری کرو بچنچ کوشش ساری بنو متقی تو پرہیزگار یت معاشرس دیو محبت پیغام مودت پیغام رحمت پیغام اخوت پیغام برادری ہند پیغام تیل گچھو کامیاب کامران حالات چھو انتہائی دیگر گو یت کشیر من شلش کھت زیادہ بچ تو بچی آسن ڈرگ ایڈکٹ اللہ اکبر یت پیرواڑی من شلش کھت زیادہ بچ تو بچی آسن شراب چن وول زار گندن وول آفین استعمال کرن وول تت کت شوبے اکس کرٹیسزم کرن تچ اصلاح کرنچ کوشش کرن محبت سان ان حکم پن بچ واپس پن بچی واپس کیا کرنیو نہ ماب ذمہ دارن اگر حق نہ پیڑک تو اگر نہ ممبر صحیح استعمال کرک اگر جمعہ دو کراس فائرنگ گھن یم مسجد پہ بیس مسجد تیل کرنیو نہ مقتدی معاف کی یم گھن دعوا دار گھن میدان محشرس من جمعہ پڑھنے یون ات مولوی برابر اکس کیا کرن کراس فائرنگ کیا کرن مے وون لفظ آز یم ٹرمائلک اوے فکر ترن خاطر یت پہ حملہ گھن ہمپی مسجد پہ حملہ گھن اہل حدیث مسجد نہ اس مولوی یس تمیز نہ اس مقتدی یس تمیز نہ اس صدرس تمیز نہ اس برونٹمس صف والم تمیز نہ اس پتمس صف والم تمیز واریہ لوک مسجدوں نش دور سبب بنے مت مولوی سبب بنے مت عالم وجہ کیا دپن تہ نسا اصلاحی پروگرام یت قومس نا امیر کبیر سن وقت پہ رحمت اللہ علیہ ساڑ ست ہت وری گزرنے بعد یمس نا جمعہ تگ صحیح پہ پیش کرن یمس نا ممبر تگ صحیح پہ استعمال کرن سہ ہیک نا دعوی کرت بس امتی ہیکیا دعوی کرت کن وز شا ممبر پہ کانس تزلیل کرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا کا ہوت دیا کہاں ہوئے اگر غلط تو اس معاشرہ سندر وچھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کرنا ناو دیت ہن پی چیئے اہل حدیث چیئے شافی چیئے مالکی چیئے عبدالرحمن چیئے عبدالوہاب چیئے عبدالقدوس چیئے یہ محل چیئے یہ غام چیئے یہ جماعت چیئے ونا کیا اس فرماؤن ما بال الناس ما بال الناس لکن کیا سپوس یفعلون کدا و کدا یم کیا ہوتے یم کیا ہوتے کارٹارو نے ٹارگٹ محمد رسول اللہ کتاب چھو پڑمت نیرن نیرن ون سیر مگو سیر مگو نیرن نیرن ون اللہ امام چھو فاروق اعظم سری پڑیو رحمت اللہ رضی اللہ فاروق اعظم رضی اللہ امام مقتدی چھ صحابہ کے بار رضوان اللہ تعالی علیہم بے تابعین ادام رحمہم اللہ علیہم یمن مقتدی من چھ اک یمس ونن یوسف ھذہ الامہ یم امتک یوسف یت پر یوسف علیہ السلام سے سرخسار چمکون سڑا یت پٹھو سی چمکون نا اس جریر بن عبداللہ کیا اس نا کیا اس نا گبر میں جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نماز چھ پڑھنا فاروق ادم رضی اللہ کتاب چھو حقوق و معاملات
لکھن وول عبدالروف جنڈا نگری یمس ون امام الہند کیا ون عبدالروف جنڈا نگری حقوق معاملات کتاب نا فاروق عدم اس نماز پڑھنا رضی اللہ کمس تام مقتدیس پھٹ وضو کیا پھٹ آواز گئی کیا گئی اگر آز گیس سو بہ کیا کرو دوبارہ یہ مسجد مز علی دس مسجد مز یہ دوبارہ انفی مسجد مز گیا دوبارہ آواز آواز نہ دشنی وولی ون نہ کھوڑی وولی مگر فاروق عدم امام رضی اللہ ام تہ بوز آواز نماز مکلون فرمون امس وضو پھٹ سہ کر وضو تو نماز دہرائی نماز کیا شرط ما گو برابر سہ کر نماز دہرائی نس جریر بن عبد اللہ گو کھڑا دپن امیر چھ ہم قبول مگر اے امیر المومنین رضی اللہ تعالیٰ مان کمی ون ساری کرو وضو نو اکوئی نیر نون کی کھجل خار خبر پتہ مسجد مسجد خبر پنس بس ہیکیا روی ہائت میون اگر مانو ساری کرو وضو نو پت دہرائے پنہ پنہ آئے مگر ٹارگیٹ کرو حد پہ تنقید کرو ذلیل کرو پن بوائے اس کتیا ذلیل کری امام اس کتیا ذلیل کری بوائے اس کتیا ذلیل کری زٹ اس کتیا خجل خاری کر پنن زٹن پنن کنچن پنن ہمسائن اس کیا دعوی کرو ہیکو دعوی کرو چیز مسلمان کس گو من سلم المسلمون من لسانه ویده اسی کی امسی کم سے بے کم سے یت پٹ کم سے چھو زلیل ون کرنا ات سے یل غیبت کرن زلیل کم سے دیون کرن فرموک مسلمان گون ہن پی ناو تاون سید علی حدیث ناو تاون سید شافی ناو تاون سید مسلمان گو یس یم سید تی یم سید پنیس بایس دی پیس امن سلامتی سلامتی یہ گو مسلمان مومن کس گو کس گو مومن دک گو برمی آنیا مومن گو والمؤمن من امنه الناس مومن گو یمس متعلق لکن آسی مطمئن پن پان مطمئن آس لکن پن پان میون مال تی محفوظ میون عزت تی محفوظ تیل چھک ایمان کس درجس یہ مشتاق آمدس آس فدا سبس متعلق یہ اطمینان یہ کن میون عزت گر پد گر یہ کرن میں ذلیل تو خار اگر بہ امس پن خون دم اگر بہ امس پن عزت دم اگر بہ امس پن عیال دم میون عیال تہ فدا سبس نش محفوظ شعیب سبس نش محفوظ مختار سبس نش محفوظ شبیر سبس نش محفوظ سبزار سبس نش محفوظ مومن گو یل بیس مسلمانس اطمینان آس نہ کری مینس عزتس نقصان نہ کری مینس خونس زاگنچ کوشش نہ کری مینس مالس زاگنچ کوشش اگر یہ چھو حاصل گومت تیل چھو ایماندار اگر نہ یہ حاصل چھو گومت تیل چھن اس ایمان کس درجس مز ونی مکمل چھا اس اکس اک متعلق اطمینان چھا اس کے چھ ایمان کس دعوہس مز پزیر یوتام اس یہ کردار کرو پود توتام ہیکن سان بستی سان یم اجتماع سو رنگ یت کی اس رنگ یم اجتماع سد گوس حاصل شوالے اخ حضرت تھوڑے مڑے امیک بہار بیم تہر احباب و اقارب گزرے مت قبر کر زخ پرنور لحد کر زخ پرنور اشفاق احمد گنائی دعائے شفا خطر 500 روپے امس بیمار سان یت مجلس مس بیمار مسان میانہ بچی سان یم سن بیماری ہند وجہ بہ انتہائی زیادہ پریشان چھس کور مول زان لک مال آسان کرم تہند بیمار تفا میان بیمار تفا کرم تہند مسائل تند بر مین مسائل تند بر مے معلوم عرش والی مے سزا پنہ گناہن
مگر چش حد قتل کرن ول است کرمت مغفرت از کر میں ہی اس گناہ گار است مغفرت بودن والن تے مغفرت از کر سار مثال العابن پرد پوشی از کر یمن میان گبرن یس جائز حاجت است روا پروردگار نے مزدور ان کر پنے نیری چھ اکثر دڑے مزدور تا ایال بار یا جماعت اس یا علاق اس ونکنس اس ہم کلام چھ یا علاق چھ اکثر ایال بار اس نڑے مزدور اے عرش والے تو چھک برکت دین وول زشت کم سے برکت وعدہ کرمت ہند زین اس کر برکت ہند اس مین اس کر برکت ہند اس تول اس کر برکت ہند اس یارات اس کر برکت یمن شہلاو چشم مت شہلاو چشم میان عیال ذریعہ میان اولادم ہم ذریعہ یہدن اولادم ہم ذریعہ عرش والے چو اندر اس اعتراف کر اش غلط گمت وہن ورین ترہن ورین مگر تشک مغفرت کرن وول یہ اجتماع اختتام گسن بروٹ کر سان کبیر اگوان ہن مغفرت سان صغیر اگوان ہن مغفرت اشی روحانی بیمار اس کر شفا اشی جسمانی بیمار اس کر شفا اشی قرض دار مگر یہ اتھ چھن چان دربار بغور بے کسن دربار تھود وطن یہ ڈک چھن چان دربار بغور بے کسن دربار جکن اشی سرا غمناک اشی سرا ہمومن تو گمومن اندر مبتلا اگر اس پنن پنن راز لاگو ونے رات گزرے مگر یم ہم تو غم مکلن نکیں اے علی من بذات صدور پروردگار تشک پیت کسن دن حالاتن واقع ونن ول سندن حالاتن تی وقف بودن والن ہندن حالاتن تی وقف یت پر یونس پیغمبر علیہ السلام اس دیت ترن ان گٹن نش نجات دیکھنا از از تے ہمو تے گمو نش نجات دیکھنا یت جماعت اس تے ہمو تے گمو نش نجات بے اولادن کر اولاد صالح عطا بے روزگارن کر روت روزگار عطا پریشان ان اس پریشانی کر دو ام پتیم خدام یت تحصیل سندر شبیر سب سان باقی انسان نو ممکن اس خدام بنی تی من سرنی ول عزت دستار وقار و دستار یمن خطبہان یمن ذمہ دارن ان دو حضرات اس تو شان چانی دین چی سر بلندی خطر نشک تنکھا نشک زینن مگر اے عرش والے چی چی حق مدد کرنوال یہندن قدمن کر مدد یمن پت کن سادن ویل چیت شفیق تو رفیق پروردگار یمن تی کر پن عدت و وقار عطا یمن تی کر کامیابی تی کامرانی عطا پروردگار سارنی مسلمانن ہن جائز حاجات کر روا عبدالحد چوپان چھ گزرے مت زہت روپے پروردگار لڑ لڑ کر جنت سندر جائے سانن اموات انسان سانن احباب و اقارب انسان یہ مسجد چھ کیا تھام چھاڑن امس یہ طاقت آسی کونسی ساس کونسی زساس کونسی پانچت امس یہ طاقت آسی زہت تے گسن پنن ات بکلس کن تھاون بلکہ گس سکھاوتس کن تھاون ربن چھ وعدہ کرمت یس تہ مسلمان یمن وطن اندر خرچاون تم سندس مالس چھ برکت کرن پروردگار ساری پانچ شہ لڑکہ وتھن تھوت یمہ مسجد خطر کریو چند اور اللہ تعالیٰ کرو خیر و عافیت اندر جائے سارنی مسلمان کرم اللہ تعالیٰ کامیابی تو کامرانی سم کنار یہ موڑا حاجات ہت چھ آمت تم کرنو روا پروردگار یہ موڑ گام ہت چھ آمت تم کرنو جلد دور پروردگار یم کوڑ مل مسان تہت کرنو پرد پوشی گبر مالن تہ کرن پرد پوشی پروردگار اس ساری ہن پریشانی کر دور ملت پریشانی کر دور آسمانی تو زمینی آفات نش دن نجات پروردگار زبان ہن شر نش دن نجات ات شر نش دن نجات پروردگار اس ساری عیال بارن کر پنے ڈیم سے ریاضہ پروردگار تو اجر پیشن کر برکت ملازم پیشن کر برکت نان گارن کر برکت نڑی مدورن کر برکت زمیندارن کر برکت طلبا کر کامیاب طالبات کر کامیاب میں چھ کیا پنن عزیز بے اولاد پروردگار تمن کر اولاد صالح عطا تمن کر اولاد صالح عطا تمن کر اولاد صالح عطا اش سوز می تم بناو کنیخ تو پرہیزگار سانن گبرن کر ہدایت سانن کوڑن کر ہدایت منن ول استو ہدایت اس پر استقامت بودن والن تو ہدایت اس پر استقامت پروردگار سکرات الموت کر ز سہل تا آسان سکرات الموت کر ز سہل تا آسان پتم گڑی کر ز سہل تا آسان پتم گڑی کر ز سہل تا آسان یمن مادر ماجن سان ذریعہ مختلف پریشانی آئی زندگی اندر یمن سارنی ول عزت و دستار میان والدین انسان یہدن والدین انسان پروردگار یم زان ہو تمن تہ کر ز مغفر یم نہ زان ہو تمن تہ کر ز مغفر پروردگار اشی دونس تو گنہ گمی تمن کر ز مغفر یم نہ دونس تو گنہ گمی تمن کر ز مغفر یم بڑی گناہ گئے میں تمن کرزی مغفرت یم لکڑی گناہ گئے میں تمن کرزی مغفرت و آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ